Вот, ребят, пока здесь прогуливался в этом великолепном месте, встретил, естественно, здесь таких местных жителей, очень интересных, приятных. И с одним из них я разговорился, Фахим его зовут. Фахим, дарбари Арманиго чи медонид? اولتر از همه سلام به شما. در خود باید بگم که ارمنیا چهره شباهت به افغانا دارن. دیگه در وقت جمهوریت که بوده که ارمنیا در قالب آیساف نیروهایشان دیگه مستقر بود در افغانستان خدمت میکردن. دیگه در این اواخر از طریق خبرها البته خبر شدم که در یک قسمت خاک ارمنستان که به نام قره‌باغ است توسط آذربایجان گرفته شده. دیگه خلاص ما دیگرخون شدیم برای اینکه ارمنا چهره افغانی که دارن و شباهتی که با افغانا دارن ما قلبا دوستشون داریم. مردم اجتماعی خوب هستن. همه قدر میدونم. تشکر، زنده باشی. تشکر از شما. سلام.